I want to go. أريد أن أذهب. أريد أن أذهب. I want to eat. أريد أن أكل. أريد أن أكل. I want to hear. أريد أن أسمع. أريد أن أسمع. I want to drink. أريد أن أشرب. أريد أن أشرب. I want to kill. أريد أن أقتل. أريد أن أقتل. I want to hit. أريد أن أضرب. أريد أن أضرب. I want to smile. أريد أن أتبسم. أريد أن أتبسم.